چه جمیل و مهجبی نگاہ پر سے مستی سہال دل دل برار بائی بنگا پر سے مستی دل دل ظہور اولین تو کمال آخرین تو ظہور اولین تو کمال آخرین نرسد خیال لمیات نظیر و کبھی نظر لمیات نظیر و کبھی نظر لمیات نظیر و کبھی نظر مثل تو نشد پیدا ساز میں لمیات نظیر و کبھی نظر اس نے تو نشد پیدا جانا و احسن من کل
لم تر قط عيني وأحسن من وأحسن منك لم تر قط عيني. قرآن کے بعد سب سے پہلے کسی انسان نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی شان میں جو اشعار پیش کیے, حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں, وأحسن منك لم تر قط عيني نہ ہنسی آنکھ نے دیکھا کوئی بہتر ایسا. وأحسن منك لم تر قط عيني نہ ہنسی آنکھ نے دیکھا کوئی بہتر ایسا. وأجمل منك لم تل دل نساء نہ جمیل ایسا جہاں میں کسی مادر نے جنا. وأجمل منك وأجمل منك لم تل دل نساء خلقت مبرا من كل عيب سارے عیبوں سے بری ذات ہے یوں حسرت کی. خلقت مبرا من كل عيب اپنی مرضی کے مطابق ہوئے پیدا گویا لمیا نظیر Bye.
Yeah,
समझदार में हूँ सब भूक दियो मोरा तन मन धन सब भूक दियो ये जान भी प्यारे जला जाना मोरा तन मन धन सब भूक दियो ये जान प्यार जला जाना मोरा तन मन धन सब भूक शुद्ध पैदा